السلام علیکم دوستو، اڄ اساں آئے ودوں پورٹ قاسم دے اندر سمندر والی سائیڈ تے، جتھاں چھوٹے لانچاں ہوندن نا، بحری جہاز توں چھوٹے لانچاں، او سپلائی گھنݨ واسطے، ڈیزل گھنݨ واسطے یا فرنش گھنݨ واسطے سمندر دے کنارے آندن۔ ول اساں ٹرانسپورٹ والیں کوں سݙیندن، گݙیاں والیں کوں، ڈرائیوریں کوں۔ اساں چا تے آندے ہیں، ڈیزل ہووے، فرنش ہووے، کوئی چیز ہی ہووے، اے ول لانچاں گھنݨ آندن ہیں جگہ تے۔ اے جیڑھا تساں ݙیہدے پئے ہو نا، اے سامݨے لانچاں کھڑین۔ اے جیڑھی کچی جگہ ہے، اے ہیں روڈ دے نال نزدیک کھڑا تے نا اپݨا مال گھندن۔ اے جیڑھے نیلے تے رتے کھڑن نا، اے پی ایس او دا مال گھندن، تے جیڑھے ایݙوں کھڑن، اے مکینیکل والے پارٹس والے کھڑن، جنریٹر وغیرہ یہ وہ، اے گھندن پرائیویٹ والا مال، فرنش وغیرہ، اے ڈیزل وغیرہ۔ اے سارے اتھاں کر کھڑن انتظار۔ گݙیاں آیاں کھڑن، لیکن کوئی گورنمنٹ دے کاغذات وغیرہ کمپلیٹ تھیسن تے ول او مال گھن ویسن۔ اساں ہݨ آئے ہیں گھمݨ پھرݨ سمندر دے، ٹھڈی یخ ہوا گھلی کھڑی ہے، آخری اے سی والی ہوا۔